سلام سمعتي نيزي مدب كم كل جزء دقيمة سلام قبل يدلي بزخنة كم زن رئاسة لنا بزعبة زي مدب زي وي بزعبة زي قداي زي قاله طعامي بفلايني دلي تفتحي كاب جزء ناب جزء نرى أنا يو زمس أنا يو أنا قد سألخ أنا زي دم بفتحي كعوات نحرقينه نقولنا تردي إن الله
بزيادة بحجة خاني انتا هنقبر كم زلنا حاجازي كون يخيليو كابزبول كوينا لهم مدى بدليت فتحت راح زي كواني كم إرتراويان ون أقداسيو نبزح نقر كنريو يقبعنا مالتي بزخونة حجنتايو لكع بزي سكرين تتقيم الزلوه بزعبا زا عدينا نريئة زلنا قال سوسع عمت زتعمست إرتراوي تاده بي ودي إسرع عمت تقرواي زبلو زلوه زادنا انتربي زغوبرتو دارغاو كل سب زسمعيو كم زادنا زيا بزحات إرتراويان عديتات دق أنستيو أبزي قدامي ورار كلاي ورار ساسي ورار عافشا زي بحوحد زمرح زنبر سراويت إثيوبيا أبزي عدتاتن مريتن لونتني إرتراويانن نا إرتران مستقوات أصره بزح عامصات بزح نجارات كم زقات أمي كلنا نفلطي جن أب إرتراويان نعبنت كمزي أب تقراي زقات أمي وزين دمسن أيتسمعان كابتن بزحت عامص زقات أمن أديتاتن دقا أنستين إرترانجن إذن عدنا زين كمان تنقل همز مسلني عدي حمشت عالقت ين زعامس أنون بتقرينيا إنها تزاربه مالت قبل علائن يدل بزح نقر زفتسامي باتي تقرينيا الزاربن سلازنا برائن تقرواي إيو إلن أب إنترفي خزاربا سمعناين مالتين جي لكعيو كلنا بفلا إرتراويان تقارون كن صحتو زي قبعنا إذا كل التهزبي إنا ينويح تاريخ بزح قفعي أقاتي مو زلويو إذا كله أبي حزب تقراي زقات أمي كينمو كساب سالساي ورار كلاي ورار وزته أيتسمعن دا أمبر أب إرترا بزح نقر زقات أميو صنيحيقا أب حزب تقراي كا أقاتي مو رئينايو ماليتي سلازي إذا كلت حزبي قداي كوينو خمزلو كلنا خنا أمنلو يقبعنا يو إذن عدزين حجي سلامتاي أبز حجي مدبا غريبين زلوه نتقارو نسخوم كا خمز غيركم من عوخوم وزته كبل يكون نسو نقولنا ردئيو معناتو اتي أب حزب تقراي زقات أمي أب حزب إيرتراون انت زي قات أمني روسي انتاي مخوني قرب محاشي كالي يترفس دحان مخوني نيرو خطبل تخلقا معناتو اتي أب إيرترا زقات أمي أمخاتي سراوتي إثيوبيا دارقا ببزحي تقارو يمرحو ايام سلازبل زخوني إرتراوي لكعبتي أب إرترا زقات أمي بزح إرتراوي كيمتا نيرويو كساب حجون قسلو اللوو إلكا قنتايو اتي أبي حزبي إرترا زقات أمي ني عمس ديو كادا خالق بزح قفعتات كيدو خيدو أب حزب تقراي كأني ببزح نقرات أب تقراي كأنتا يقاتيمو كم زغلنا رئيو بتزلو كاب جزينا بجزي حقين شبتن حيسكا تساريو بخلتي زلو هزبخ عني كحاس داقماي كأني زخلت هزبي كوم عينة بدلات نيخي قاتمو خاني بفلا إرتراويان تقارون كنت نقاق لنا كبل يدلي أبز حجي قريبا ينزل زنا عدنا كن سلامتايو من البات مزيناي سلطانه قرب قله
ክተንክፎ ዝደለኹ ነገር ስለ ዘሎ እዩ ዳርጋ እዛ ናይ ልሙዓንቲ መደብ መብዛሕትኡ ናብ ሰልጠነ ዘብል ወይ ንሰልጠነ ዘተንክፊ ብዝያዳ ሕጂ እንታይ እዩ ብፍላይ ብደረጃ ኤርትራውያን ክትብሎ ትኽእልኻ ብደረጃ ኤርትራውያንን ተጋሩን ዝምልከት ኣሎ እንታይ ክንከውን ኣለና እንታይ ክንገብር ኣለና ብሕጂ እዞም ክልተ ህዝቢ ግዳይ ንኸይንኸውን ከዓኒ እንታይ ክንገብር ኣለና ንሱ ከም ዘለዎ ኮይኑ ብወገን ኤርትራውያን ከም ኤርትራውያን እውን ብሕጂ እንታይ ክንገብር ኣለና ዝብል ክንሪኦ ኣለና ቀፂልካ ብደለይቲ ፍትሑ እውን ንነገራት ካብ ግዜ ናብ ግዜ ብኸመይ ክንሪኦ ኣለና ክብል ስለ ዝደለኹ እየ ሕጂ ናይ ሎሚ ዝያዳ ናብ ሰልጠነ ዘተኮረ መደብ እዩ ዝብሎ ዘለኹ ሰልጠነ እውን ክእረም ስለ ዝደልየ እዩ ከምቲ ኩሉ ግዜ ኣነ ማለት እዩ ኣብ ፍትሕን ለውጥን ኣለና ከም ደለይቲ ፍትሒ እንታይ እቲ ጌጋታት እንታይ ድኽመታት ናይ ኩልና እቲ ፍትሕን ለውጥን ክዕወት ህዝቢ ኤርትራ ካብ ባርነት ካብ ኩሉ ግፍዕታት ክድሕን እንድሕር ኮይኑ ደንበ ፍትሒ እንድሕር ተመዓራርዩ እንድሕር ተስተኻኺሉ እቲ ዓወት ናይ ደንበ ፍትሒ ክረጋገፅ ዝኽእል ስለዚ ኣነ ከም ኣነ ንሰልጠነ ድዩ ከም ሰልጠነ ድዩ ካልኦት ድዩ ክነቅፍ ከለኹ ከድካ ደንበ ፍትሒ ተመዓራርዩ ክንዕወት እቲ ታርጌት ማለት እዩ ስለዚ ኣነ እውን ብሰባት ክንቀፍ ንዓይ ዘይረኣየኒ ዋላ ቁኑዕ እዩ ክብል ክእል እየ ዝኾነ ሰብሲ መብዛሕቲና ዳርጋ ንሕና ንብሎ ኣይ ክርዳእናን ክኸውን ይኽእል እዩ ግን ሰባት ዝያዳ ጉድለት ተልይዎ ንዝኾነ ሰብ ክእርምዎ ፅቡቅ እዩ ስለዚ ኣነ ከምዚ ንሰባት እዚን ኢለ ከም ነቐፌታ ወይ ከም መእረምታ ዘቕርቦ ሰባት እውን ብዛዕባ ናተይ ሓሳብ ወይ ኣነ ዝብሎ ጌጋ እንድሕር ኮይኑ ሰባት እውን ክእርሙኒ ኣነ ድሕራ ይብለሉን እየ ማለት እዩ ከምዚ ንሰልጠነ ሕጂ እዚን ጌጋታት ኣለዎ ክእረመሉ ኣለዎ ኣብዚ ደንበ ፍትሒ ኣይጠቕመናን እዩ ክብሎ ዝደሊ ዘለኹ ብዙሕ ግዜ ንሰልጠነ ከም ኣብ ቅድሚት ኣምፅአ ይዛረበሉ እየ ስለምንታይ ኢኻኒ ዓይ ሚድያ ሒዙሎ ተኸታተልቲ ኣለውዎ ስለዚ ዓይ ሚድያ ሒዝካ ተኸታተልቲ እንትሕልዮምኻ ጌጋ ሓሳብ እንትህልዩ ብዙሓት ሰባት ተጋግለኻ ማለት እዩ ቁኑዕ ሓሳባት እንድሕሪ ተመንጩ ኮንካ ከዓኒ ከምቲ ዓይቢ ሚድያ ሒዝካዮ ዘለኻ ብዙሓት ሰባት ዝከታተሉኻ ብቁኑዕ ሓሳብ ከዓኒ ብዙሓት ሰባት ከተፍርን ክትጠቅምን ስለ ትኽእል ከድካ እቲ ፍትሕን ለውጥን ክዕወት እቲ ቀንዲ ነገር ማለት እዩ ስለዚ ስለምንታይ እየ ንሰልጠነ መብዛሕቲ ግዜ ታርጌት ዝገብሮ ኣነ ዳርጋ ኩሉ ግዜ እኳ ይተናኽፎ እንደ ሰልጠነ ምናልባት ኣብ ገለ ልዕሊ ሰቦ ጉድለታት ክህልዎ ክእል እዩ ኣብ ገለ ከዓኒ ከም ሰቡ ጉድለታት ክህልዎ ይኽእል እዩ ዝያዳ ታርጌት ዝገብሮ ንሰልጠነ ግን ዓብዪ ሚድያ ሒዙሎ እንተ ብቁኑዕ እንተ ብጌጋ ከዓኒ ብዙሓት ሰባት ከዓ ዝከታተልዎ ስለ ዘለዎ ማለት እዩ ስለዚ ንሰልጠነ ክንነቕፎ ከለካ እቲ ነቐፌታ ንዕኡ ጥራሕ ኣይኮነን ነቶም ንዕኡ ደጊፎም ዝኸዱ እውን ዝምልከት እቲ ነቐፌታ ንቐፃሊ ብከምኡ ክንሪኦ ፅቡቅ እዩ ክብል ይደሊ ማለት እዩ ብዝኾነ ኩልና ንድሕሪት ተመሊስና እንድሕር ዘኪርና ነዚ ጎደፋይ ዝበሃል ትግራዋይ ሓውና ኩልና ንፈልጦ ኢና ኣብዚ ሚድያ ክዛረብ ሰልጠነ ስለምንታይ እዩ ንጎደፋይ ካብ መጀመርታ ብፀርፊ ጀሚርዎ እዚኣ ኩልና ንዝክራ ኢና ብፍላይ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ንከታተል ኤርትራውያንን ተጋሩን እታ መበገሲት ስለምንታይ እዩ ሰልጠነስ ንጎደፋይ ንሓንሳብ ጎድፉ ብሎ ንሓንሳብ ገለ ብሎ ንሓንሳብ ገለ ብሎ ስለምንታይ እዩ ንሰልጠነኒ ጎደፋይ ብፀርፊ ጀሚሩ ካብ መጀመርታ
جن أمنت كنبل سلزوخنا نمبر كم جودوفاي ون سلطنة بزح سبات بزحات تجارو زصرفهم الله سلام انتي تصرفهم تلك هاني لكع كم جودوفاي نتي أب حزب إرترا زقات أمي بكوناتات كساب سالساي ورار حزب إرترا ونسي بزح عمس أقات يموئيو بزح شجر أقات يموئيو زسراوي إثيوبيا ببزحي حوحات زمرحو سلازوخاني ولاتي بملس زناو الكاماليتي حجي قال تقارفهم بعد جودوفاي حجي ولا زي أبي حزب تجرا قات يمنا زولو شجرسي كإنما أنا هان حزب تجرا إن حزب إرتراسي كم زي شجر قات يموئيو إلهم زتزاربو كم بعد جودوفاي سلطنة قلطيفيو زي صرفهم زوارو دومن حجي كلنا أبزيها حجي بتخكل كن رياخ انقلالنا سلطنة زي فتوى نجر تجارو أب إرتراويان ون كمز تفتيمي خبلو أيدلني سلمن تأيد أيدلني أب إرترا جبن تفتيمين ديو عمس تفتيمين ديو سرقة تفتيمين ديو زم كلن تريت قاش باركا ني إثيوبيا سجرنس كساب بعرايا خمانكو إشيات أنيرن سراوي زسغورون جنرالات زسغورون زخلو حبتناي قاش باركاسي سالساي وراس توغحغحو كيديو لكع كم زا ادينا خاني بزحد دق انستيو اديتاتن من اسياتن كعمص اغاطيمون اجي كم بعل غودوفاي تغارو نزي اب ايرتراويان استفصمه غفعي كاب غزينا بغزي مسفلطو نحزب ايرترا خمزي شجر اغاطيمو وي تبديلي حزبي إلهم كزاربو خلو سلطنن كم سلطنن أي قبلوان أي دليوان لكعي حزب إرترا أبتي خبابي كم حزب إرترا استبدل حزبي الله حزب تقرايسي كساب زاكونا تقاط موقع أبدا حنيرو وشتاو محضر أوكا بأسر بيتنك لأن دحنيرو مالتي حزب إرترا قن زورارات بإثيوبيا كندي كتشفشف بوش تقاني ببعض سياسون جوجلون أف 300 سوسان أسر بيت يسأنت حزب إرتراسي بخلتيو زتشفشف نيرون زولون زخلت زي حزب إرترا مالتي جي نابنا نزن عدنا كم زبيدة مسبع على السلطنة كم سن كله خوسي حدا سلطنة بالزعبة بعل غودوفاي كالو تغارو أب إرترا بزتفصمه كزارو بخلو سلمنتاي يو سلطنة زصرفهم زوارو دوم أب إرترا خمس جيرنا تبل زلهم سي نهجدف كتقابطر أخمدو حدا دو يزبل مالتي حدا نسو خوينو كلاي نجر سلطنة نابنت بتجارو استعمصا غفع زقات امن يزاربي صبو نسوهم بالو صبو بوغن إرترا كم زنا ديتاتنا كم زاد دينا نري انزلنا غفع زقات امنك بزعب انسي تزاريبي يفلد دو سلطنة أنا خزارب سميعي يفلطن سلمنتاي تزاريب اللي زي يفلط سو تزاريب اللي يفلطني تغارو جن زعبا أب إرترا أب حزب إرترا زقات أمي بزح قفع تفصيمي إلهم قال مسكرنتهم كهوبو خلو كم بعل زي حونا غودوفاي سلطنة جن يوارو دوم يصرفهم مناتو بزعبا أب حزب إرترا زقات أمسي بسراوي إثيوبيا دي بسراوي تግራይ دي بتي حوحة زمرحو ዝነበረ ሓፈሻው ክሳብ ሳልሳይ ወራር ዘጋጠመሲ ሰልጠነ ክዝረብ ኣይደልዮም ታይቲ ምኽንያት ታይቲ ፀገም ኣነ ሕጂ ሎሚ እየ ዝዛረበሉ ዘለኹ እምበር ካብ ነዊሕ ምክንያቱ ከምዘን በዓል ኣዴና እዚአን ብዙሕ ግፍዕ ዘጋጠመን
ክዛረብ ሰሚዕዮ ኣይፈለጥን ንሰልጠነ ማለት ሓደ እዚ ክብል ስለ ዘለኹ ኮይኑ ካልኣይ ነገር የናስ ከዓ ኣብዚኣ መደብ እዚኣ ንሪኦ ኣለና የናስ ኮኮናይ ማለት እዩ የናስ ኮኮናይ እዚ ክሲ ገለ ኢሉ ክጅምር ከሎ ብዙሓት ሰባት ብዝተፈላለየ መንገዲ ተቃይምናዮ ማለት እዩ ተቃይምናዮ በብዙሕ ነገር ሕጂ ክነውሓና እዩ እዚ ክብል ከለኹ ብሓፂሩ ማለት እዩ ብዙሕ ግዜ እውን ብዛዕባኡ ዝተዛረብክዎ ስለ ዘሎ ማለት እዩ ሓደ የናስ ብድሕሪ 16 ሰባት ኣለዉ ዝብሎም ዝነበረ ኣነ ንባዕለይ እንታወት እዮም ዞም ሰባት እዚኦም ህግደፍ ድዮም እንታወት እዮም ኣይንፈልጦም ኢና ሓደ ንሱ ኮይኑ ካልኣይ ነገር ክትከስስ ከለኻ ኣምፃ ኣቢልካ ንሓደ ሰብ ሓላፊ ዘይኮነ ሰብ ዘይቀተለ ሰብ ዘይእሰረ ፍልይ ኣቢልካ ንሓደ ሰብ ከምቲ ኣብ ዘርእሰናይ መጀመርታ ዝጀመሮ ብዙሓት ሰባት ኣይተቐበልናዮን ምክንያቱ ደገፍቲ ህግደፍ ክክሰስ እንድሕር ኮይኖም ንኩሎም ሃ ትከሶም ዘለካ ኣብ ቀፃሊ ፍትሕን ለውጥን ዝተዓወተ ከዓነ ብዙሕ ግዜ ርእይቶ ዝሃብኩሉ ኣሎ ንኩሎም ዝምልከት ከዓ እንዳፍለጥካ እዮም ትፀንሕ ማለት እዩ ሕጂ ብከምኡ መንገዲ ንየናስ ክንዛርብ ከለና ብዛዕባ እዚ የናስ ዝበገሶ ሰልጠነ ግን ደጋፊ ናይ የናስ ነይሩ ኩልና ዝረኣናዮ እዩ ከይዱ ከዓ ኣብዚ ሕጂ ግዜ ንየናስ ከዓ ተሰልቢጥዎ ንሪኦ ኣለና ማለት እዩ ንምንታይ ገንዘብ ትሓትት ንምንታይ ገለ ማለት እዩ ሕጂ ኣብዚ ሕጂ እንታይ ንርኢ ኣለና ናይ ሰልጠነ ተጋማጣሊ መርገፂታት ወይ ተጋማጣሊ ሓሳብ ማለት እዩ ትማሊ ፅቡቅ ኣለካ ትብሎ ነርካ ድሕሪ ሰሙን ድሕሪ 2 ሰሙን ከዓ ስልብጥ ኢልካ ካልእ ኣጀንዳ ሒዝካ ትመፅእ ስለምንታይ ከምኡ ክኸውን እዚ ዝተፈላለየ ኣጀንዳ ዝተፈላለየ መርገፂታት ዝተፈላለየ ሓሳባት ተቀያያሪ ሒዝካ ከምዚ ናይ በዓል ሰልጠነ ምምፃእሲ እንታይ እቲ ምስጢሩ ንረብሓታት ዝግበር ድዩ ወይ ድማ ነቲ ደንበ ፍትሒ ምግምማዕ እዩ ምክንያቱ ኣብዛ ናይ የናሲ እዚ ደንበ ፍትሒ ንባዕሉ እውንሲ ኣብ ክንደይ ተገማሚዑ ርኢናዮ ማለት እዩ በዓል የናስ በዓል ሰልጠነ ኣጆኻ ስለ ዝበልዎ ንየናስ ቀፂሉ እንታይ የካይድ ነይሩ ወይ እንታይ ይካይድ ኣሎ ኩልና ንዕዘቦ ነገር እዩ ኣብዚ ሕጂ ግዜ ኻነ ንምንታይ ገንዘብ ትሓትት ዶ ኣብሎ ገለ ክብሎ ንሰምዖ ኣለና ማለት እዩ ቅድሚ ገለ ሰሙናት ቀፅል ዳኣጆኻ ጎድንኻ ኣለና ብል ነይሩ ማለት እዩ ሕጂ እቲ ሓንቲ ንየናስ መቋሚ ተቐሪቧ ዘሎ ሰልጠነ ንምንታይ ገንዘብ ትሓትት እዩ ዋ ክትከስስ እንድሕር ኮንካንካ ናይ ግድነት እዩ ነታ ምክሳስ ንድሕር ተሰማሚዕካላ ናይ ግድነት እዩ ገንዘብ ክትሕግዝ ምክንያቱ ናይ ትራንስፖርት ኣሎ ናይ ጠበቃ ኣሎ ናይ ካልእ ኣሎ ንኣብነት የናስ ናብቲ ዘለዎ ሃገራት ከከይዱ እንድሕሪ ነቶም ሰባት ዝኸስስ ኮይኑ ናብኡ ናይ ትራንስፖርት ድዩ ናይ ሆቴሉ ድዩ ገለድስ ግድነት እዩ ክትሽፍነሉ እንድሕር ነቲ የናስ ዝኸዶ ዘሎ ተሰማሚዕካዮ ማለት እዩ ሕጂ የናስ ክጅምር ከሎ እቲ ሓሳብ ናይ የናስ ድጊፉ ኣብዚ ሚድያ እንታይ ይዛረብ ነይሩ ሰልጠነ ሰሚዕና እዩ ትምፍልላይ ናይ ደንበ ፍትሕኻ ኩልና ከም ዝተዓዘብናዮ ማለት እዩ ሕጂ ኻ ስልብጥ ኢሉ ሰልጠነ እንታይ ይብላ ኣሎ ኣንጻር የናስ ደው ኢሉ ኣሎ ማለት እዩ ሓደ እዚ ንረኣዮ እዚ ባህርን እዚ ጠባያትን እዚ ዕላማን እዚንሲ እቲ ምስጢር እንታይ እዩ ብፍላይ ደንበ ፍትሕሲ ብተገዳስነት ክንሪኦ ክንክእል ኣለና
ምክንያቱ ببزح نجار كتريو تخلى خازي طبيعتنا يسلطنا حجي ምናልባት የናስ አጆሃ እንዳበለ ቶፒክ ሰርሕ ነይሩ ቆውኒ ኦኬ ሰልጠነ ድግፈሎ ራእይዎ ሰልጠነ ከም ዝገብራሎ ሽዑ ዋዕዋዕ ነይሩ ማለት እዩ ኦኬ ከይዳ ሕጂ ከንታ ይገብራሎ ማለት እዩ አንጻር ደው ኢሉ ኻኔ እዛረባሎ ማለት እዩ ኦ ሕጂ ሰልጠነ ከምዚ ኢሉ ሕጂ እንታይ እዩ እዚ ሓልዮት ንፍትሕን ለውጥን ዝግበር አይኮነን ብዙሕ ነገር ክንትንክፎ ኢና ንሰልጠነሎም ምክንያቱ ጉዳይ ሰልጠነ ትብል ከም ሓሳብ ስለዘላ ሓደ እዚ ናይ የናስ ርኢና ያለና ሓደ እቲ ናይ ጎዶፋይን ናይ ተጋሩን ርኢና ያለና ካልእ እውን ብዛዕባ ከምዛ ኣዴና ኣብ ኤርትራ ዘጋጠመን ሓንቲ መዓልቲ ብጭቁ ኢሉ ተዛሪበ ይፈለጥን ኢልና ያለና ንሰልጠነ ኣብዚያን ሰለስተ ተንኪፍና ኣለና ብዛዕባ ናይ ከምዛ ኣዴናን ናይ ተጋሩ ከም በዓል ጎዶፋይን ናይ የናስን ተንኪፍና ኣለና ማለት እዩ እዚን ሰለስቲየን ማለት እዩ ቀፂልካ እዚ ግንባር ገለ ክብሉ ከለዉ ቀዳማይ ዘጥቅዖ ነዚ ግሎባል በርጌድና ሓመዱ ወይ ድማ ቀዳማይ ዘጥቅዖ ነዚ በርጌድና ሓመዱ ንበርጌድና ሓመዱ ድዩ ምብትታን ናብ ከምዚ ደረጃ ምውዳእ ብሓፈሻ ነዚ ደንበ ፍትሒ ኩሉ ሽግር ኣጋጢሙ ዘሎ ኣቂድሚ ዝስርዑ ብዙሕ ግዜ ርእይተ ሂበልየ ብናትያ ጠማምታ ሰልጠነን ኪሮስን እዮም ሰልጠነ ብሚድያ እንታይ ይብል ነይሩ ዓድታት ወፅየን እየን ወዘተ ክብል ንሰምዑ ነርና ነዚ ደንበ ፍትሒ እንታይ ሽግር ፈጢሩሉ ብዓይብኡ ነዚ በርጌድና ሓመዱ እንታይ ሽግር ፈጢሩሉ ማለት እዩ ኦኬ ግንባር ብል ነይሩ ማለት እዩ ኣብዚ ሕጂ ግዜ ብዛዕባ እዞም ግንባር ዝብሉ ዘለዉ ኸ እንታይ ይብል ኣሎ ማለት እዩ እንታይ ይብል ኣሎ ምክንያቱ እቲ ኣብ ኢትዮጵያ ዘጋጥም ዘሎሲ ካብ መጀመርታ እውን እናተዛረብናሉ ኢና መፂና ግን ሰልጠነ እንታይ ይብል ነይሩ ህግደፍኹም ሓደዶ ብዙሕ እዩ ሕጂ እንታይ ይብል ኣሎ እዞም ተተኣሳሰሩ ዘለኹምሲ ከቃልዓኩም እየ ከብለኩም እየ ሓደዶ ኣይተተኣሳሰሩ ከምዚ ደብል ኣሎ ማለት እዩ መጀመርታ ዝብሎ ዝነበረን ሕጂ ዝብሎ ዘሎን ንርአዮ ልክዕ ከምቲ ንየናስ መጀመርታ ዝብሎ ዝነበረን ሕጂ ዝብሎ ዘሎን ዝተፈላለየ ማለት እዩ ብሰልጠነሲ ብዙሕኻ ክትዛረብ ትኽእል ሕጂ ዝኾነ ሰብ ክግምግም ኣለዎ ስእልካ ኣይኮንካ ንሓደ ሰብ ኩሉ ግዜ ኣነ እንታይ ዝብል ብዛዕባ ናይ ሓደ ሰብ ኣልዒልካ ክትዛረብ ከለኻ ናይ ነዊሕ ዝተፈላለየ ሓሳብ ሒዝካ ከምዛ ሕጂ ንሰልጠነ ኣብ ከምዚ እዋን ከምዚ ኣብ ከምዚ እዋን ከምዚ እዚ ጉዳይ እዚ ከምዚ ኢልካ ብጭብጢ ማለት እዩ እዘን ዝብለን ዘለኹ ሰልጠነ ሓሶት ይኽብል ንሕሪ ፈቲኑ ኩልና ንፈልጠና ኣብዛ ብሓፂሩ ኣብዚ ናቱ ሚድያ እውን ተን ቪድዮታት ኩለን ክነምፀን ንኽእል ኢና ኩለን ክነምፀን ንኽእል ኢና ማለት እዩ ንሱ ጥራሕ እውን ኣይኮነን ብዛዕባ እዚ ፅምዶ ዝበሃል እውን ንኣብነት ኣነ ዝኸማይንሲ እንታይ ንብል እቲ ፅምዶሲ ሓደ እቲ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዘጋጥም ሓደጋ ደው ዘብል እንድሕር ኮይኑ እቲ ፅምዶ ህግደፍ ይጀምሮ ሕወሓት ይጀምሮ ደደይቲ ፍትሕን ይጀምሮ እዚ ክልተ ህዝቢ ካብ ኩናት ወርኹናት ዘድሕን እንድሕር ኮይኑ ንዕኡ ከም ሓደ እንተኣሽሙ ተቃውሞ ሃይርኣና ከም ኤርትራውያን ንእስያስን ጉጅሉን ብኸመይ ተቃሊስና ንጉሕፎ ጥራሕ ንሓስብ ክንክእል ኣለና ኣብቲ ንእስያስ ንህግደፍ ምጉሓፍ ሕወሓት ወይ ተጋሩ ከም ተጋሩ ደገፍቲ እስያስ ኮይኖም ንዓና ክዋግኡና እንድሕር ፈቲኖም ልክዕ ብዛዕባ እቲ ናይ ፅምዶ ገለ ዝበሃል ዘሎ ልክዕ ከምዚ ናይ በዓል ሰልጠነ ክትሪኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ምስ ተጋሩ ግን ምስ እስያስ ምስ ህግደፍ ፅምዶ ገይሮም ንረብሖም እንታይ ይዋፅኦም ኣብዛ ሰዓት እዚኣ እንታይ መዋፅኦ ፈጥሩ ምክንያቱ
تا تግራي زنبرو ترينا هنا 360 ديغري تعصي تግራي هزب تግራي انت قاطيمو رينا هنا مالتي هجي انا نزخماين نتتصمدسي ولا حنتي دليت فتح نطقوملو هقدفي طقوملو حوحاتي طقوملو بزي قدس كن اتي كلت هزبي كابتو كونات ورا كونات دحينو سلازلو نعو كم ربحا كلنا غيرنا نوصدو تنحوحات زقام تغرواي بخالو منغدو ني حوحات يقاومو اتمني نسيازو نهقدف نقالسو زلنا اتروان كاني وداينا خالق سلازخونه بخال منغدي نقالسو اتصمدو غللكا امونغو حزب ايرتران حزب تግራይን ዝካየድ ዘሎ ግን እቲ ክልተ ህዝቢ ካብ ኩናት ወረ ኩናት ዘድሕን ድሕር ኮይኑ ከም ካልኣይ ህዝቢ ትግራይ እውን ከምታ ተዓጽይዋ ዝነበረ እንድሕር ተዓጽዩ እዚ ህዝቢ ዝሕጂ ተሪፉ ዘለውን ክጸንት ስለ ዝኽእል ንኹሉ ነገር ርኢኻ እቲ ጽምዶ ብረብሓ ህዝቢ ብድሕነት እቲ ክልተ ህዝቢ ንርአዮ ስለዚ በልና በዓል ሰልጠነ እንታይ ይብሉና ህግደፍኹም ولا بقى يزارب سلطنه كم زي انا زامنو الحساب زي زاربو نابنت كم بعلي ماما باز بحلالوا كمو صحات له هم عينت زدقفو طيب لونغن سلطنه نصومدو زدقفسي هجدفي يزبل حدا ابدن بفتحو خوينا نتصومدو كالي يترف ولا خنصابو خم زي بلنا مدلاينا እቲ ምኽንያት ዝዛረበሉ ጽናሕኩ እዩ ግን هراي ንኣብነት ዘም በዓል ሰልጠነ ከምስ ኣብ ኣሕመድ ወጊኖም ኣለዉ ኣብቲ ናይ ተጋሩ ጉዳይ መኑ ንግደፎ በዓል ኣብ ኣሕመድ ዝሓስብዎን ዝብልዎን ማለቲ በዓል ኣብ ኣሕመድ ሲ ኣብ ጉዳይ ኤርትራን ኤርትራውያን እንታይ እዮም ዝብሉ بقداي بحر دي بقداي لونة إرترا دي بقداي حجراونة إرترا بعل أب حمدس أنت أمزولو بعل سلطنة حجي نتينا بعل أب حمد زولوه سلست قبلي مس أب حمد زخود زولو هجي أيردوني سلطنة أنت يبلسي أيردوني زولو أيردوني زولو بسلطنه بزح ነገር ክትዛረብ ትኽእልኻ بزح ነገር ማለት ሕጂ ከይድካ እዚ ኣኻይዳ ናይ ሰልጠነ ንደንበ ፍትሒ ማዕረክ እንደይ ዕናዊ ምዃኑ ተዓዚብና ያለና ተተኣሪሙ ጽቡቕ ኣነ ብዙሕ መደባት ኣካይደ ብሰልጠነ ክእረም ከም ዘለዎ ማለት እዩ ምክንያቱ ካልእ ይትረፍ እዞም በዓል ዘርእሰናይ ሓውና ጨንፈር ኢትዮጵያ ብኢትዮጵያ ክእሰሩ ከለዉ ተብል ነይሩ ሰልጠነ ሽዑ ጉላባላ ብዞም ግንባራ ሰርዎ ምንዶ ሓደዶ መሸቀጥዶ ፖለቲካ ሰርሕሎም ስለደለኹም ብዙሕ ይዛረብ ነይሩ ማለት እዩ ብዙሕ ይዛረብ ነይሩ ሕጂ እንታይ ይብላ ኣሎ ምትእሳር ደው በል ከቃልዓኩም እዚ ተጋማጣሊ ናይ ሰልጠነ ብሕጂ ዝኾነ ሰብሲ ክዳናገረሉ የብሉን እዚ ጠባይ ናይ ሰልጠነ ንፋስ ኩሉ አንፈት ቤን መፂ ቤን ከይዱ ዘይትፈልጡ ጠባያት ናይ ሰልጠነ ብሕጂ ሰባት ክዳናገረሉ የብሉን ሰልጠነ ተተኣሪሙ ጽቡቕ እንተ ዘይተኣሪሙ ከምዛ ዝኸዳ ዝብሉን ድሕሪ ኸይዱ ግን በቃ ሓንቲ ዕላምኡ ከመይ ቢሉ ቶፒክ ይሰርሕ ንስዓ እምበር ንቓስዶ ንፍትሕዲ ዝበሃል ኣጀንዳን ዕላማን የብሉን ሰልጠነ ኣነ ክሳብ ሕጂ ትዕዝብቲ ወሲደሉ ዘለኹ ምክንያቱ ስለምንታይ ኣነ ከምኡ ዝብል ብዛዕባ ሰልጠነ ስለ ዝዛረብ ዘለኹ እምበር ንዝኾነ ሰብ ሓሳብ ዝቀያይር ሰብ ባህርያት ጠባያት ዝቀያይር ሰብ ኣነ ብዳላይ ፍትሒ ብልክዕ ይኸይድ ኣሎ ኢሉ ኣይ ጉንጉመን ምክንያቱ ሓደ ዳላይ ፍትሒ መጀመርታ ሓሲቡ ክዛረብ ክኽእል ኣለዎ ስለምንታይ ምክንያቱ ኣብ ሶሻል ሚድያ ወፂኻ ክትዛረብ ከለኻ በቃ ኣብታ ቴሌፎንካ እንድሕሪ ኮንካ ተዛሪብካ ሸርተልካ በቃ ሂልዋ ናብ ኩልያ ትዝርጋሕ ሕጂ ቅድሚ ኣብኣ ምብፃሕካ ብዛዕባ ምንታይ ኢኻ ትዛረብ ዘለኻ ብዛዕባ ምንታይ እቲ ሓሳብ ናይ ሎሚ ናይ ፅባሕ ናይ ድሕሪ ፅባሕ ብደረጃ ፍትሕን ለውጥን ብደረጃ ኤርትራውያን ወዘተ ብደረጃ ኤርትራውያን ተጋሩን
بالدرجة تخباب هزبي حسيبك تزاربوا له تقول لك مو عيب بميديا حسكا كم زل خسب مو بزحت سبات زكاة تطلوها أنت بحما أنت بصوب زكاة سمعوا ميديا حسكا حسيبك تزاربوا له تقول لك حجي أنا سألت أنا نقاسي إيه بعينة فتح اللوطن يزت أمتو إلى الزحاسب حرقين تقاقي زلو ناي تمكرا انت الليو وين عاقمتان انت حرقين تقداي تماليسن أبصق قم كخال علوكو ناي فتح اللوطن قداي يكونن كم يبيلي توبيك سرح بحالاين حرقين قن كغصلا إذا حزوا زلو زاز خدا زلو قن كلنا تعذيبنا يالونا تقايا يا راي بحري حزي خيد كم زلو مالتي منادو تمالي جنبار ندابله نزي برجن حمد زن نزي جلوبال تاي غبرو نيرو مشتن نغون عدتات وصا جلوبال زبحال سبير زرفه يلن وزته بزح يزارب نيرو حجي خان تاي بلالو زي حجي جيميز او زلو حجتي سبكر دوخل علو ندحري بقرهنا ديو بخال ديو عقومو زخين حلي خوينو ميلا يدليو بحجة مالتي كونيلو نعينتي ميداي نسي إذا ربحني إذا حسن خوينو قن قوصليو نسي يقوصل أي قوصلو أي كونن هجتو قداي سبقن كردو خلالو مناتو أنا كم أنا فتحن لوطن حسيبي أخسر حلو زدلي جمرة خلوخو حسيبي الجمرة كاب جزيه ناب جزيه بزعبا فتحن لوطن كزارب كله حاسيبي السوعي له بدرجة حزبن هاجرن وزته بدرجة هاجر دي بدرجة تاريخ دي بدرجة لقلاو الند دي بدرجة من الند دي نقول حاسيبي أنا كم أنا زخنا نقر بقداي فتحن لوطن مالتي نابنت بزعبا سلطنة خبال عنا بزح النقر كنت نكف نغينا سلطنة قدام إرتاو من النتيجة بدنيرو دي حرقن توراوي من النتيجة بالنسمع لنا إرترا أخي تلكايو إرترا ناي زيقنت هاقري إيا إيزبلكا كم سلطنة بزحاتكم زلو كلنا نفلتينا أوكي سلطنة أمريكا سيتيزن አለው ዜጋ አሜሪካዊ ዜግነት አሜሪካ አለው አሜሪካ ናይ ዜግነት ሃገርያ እናበልካ ሃለኻ ኤርትራ ከዓ ናይ ዜግነት ሃገርያ ክባል ኣይከኣልኒ ሕጂቲ ፀወታ ንሕሰቦ ከምኡ ብዙሓት እዮም ዘለዉ كلتا زيجنز زبحال نجار يلا كلتا زيجنز زبحال نجار يلا سلامتك كم بعسلت أنهم تقوموا زيجنات إرثاوية زيجنات أمريكاوية من النتائج تقرأوا يبلو مالتي كونه كل تجي بحجون بطم قلا سباسي قال لهم كونيلكم صرحوا لنحنيركم كونكم قصلوا صقم زبال يبلون تشجر نولكم تزي كوين ولا حنتي بقرهنات ندحركم تبلو صنيحكم قن بحجون تعرملو مالتي تعرملو بقى زيغنت جرمنا ونحركونكا زيغنتكا تات نبر الله زل هاجر ناي زيغنت هاجركا ناي مننت هاجركا قن إرترا ونحركونكا إرتراني مننت هاجركا لومي زيغنت جرمناوي حيسكا لخا بقى هاجركا بحقن حقاونتن بفتحن لوطن حزب إرترا بسلام كنبر أو حاجور مس جمرة بقى نصها هاني كم حد إرتراوي بقى هاجري تملسي
بسلام كنبر يخيلي أبزبال كالو ساعات نتم زيغن زهابوخا حجرات وهي حجر تنكيو ساب حجي بسلام كتنبر نصنيحكم زيغنت ويهبكمني حجيغن أنا أب حجري تمليسي كنبر صقم سلازي بلي زيغنت زهابكمني بمسغنا إلكا مستم زيغن زهابوخا حجر بسلام كتفلاله تخدها ناي مننت حجر كاغن ناي مننت حجر كا بفصم يدلينا إلكا تعالي نجر يكونن تعالي نجر يكونن عنا أبوتاتك أب حقوتاتك سيتناي مننت حجر كا مالتي مبر أنا مننت كمزي أكم زهاجر زيغنت علني أكم زهاجر زيغنت علني بخم زهاجر كا زيغاء عبداني زي عبداني زي بعد سلطنهم زبلوه نبوز حسابات كم زقاقيو كلنا نفلطينا بعد كل فلان يكارو حلقة جنتهي كله سمعناهم أب تقراي انترفو قبر كله تقراواي من الناس زي قبلسي كسام مودعت هنواقو إينا قبل سمعناهم مالتي هجي بجيجار الديت معرخن دي عبدات تغيرهم اللو زنكم عين السبات كلنا كاب جزينا بجزي فليتنا يا زلنا ويتعذبنا يا زلنا نقري هجي زي كساب حجهم كودت احنا بزو حسيلكا كم زي نريسي سبات تكورهم اللوم تفتحن لوط انون قعوات ندحر كوينو صلاخا اساسا وجلون هقدفن غيركا بحاجركا بمننتكا بللاونتكا بتاريخكا بهلو كبرتاتكا كي تواغخا مسكالوت لخبط بط قايبلكا كم حدا إرتراوي أب كله كبرتاتكا صنعيخا حدا سياسن جوجلون هقدفن أب صلعت خاب كميت غيركا ندحر خسر حلو كيلكا فتحن لوطن كعوتي مالتي سلازي فتحن لوطن كعوت نحر خوينا خاني اذن كلن دخمتات ابز دنب فتحي بتاتينن بزح شجر زفطرا زلوا كلن كوغدا خلالون يا حجنا ابنسي بزعبا سلطنه حدا 3 4 ابنت تنخيف له كالوتون اللوكو باوراجا مينين كبلو زعلو زحدرون الله كندي شجر زفطرو سبات مالتي كالوتون الله بهيمانوت مينين كبلو زعلو زحدرو مالتي حجي زهولو شجريني نزدن بفتحي كعوتو زي كالي زبتاتونو زلو مالتي مبر زقول كابزن كلن قدلتات كابزن كلن جيجاتات دنب فتح ندحر صريخ وصل كيلو اساس نتعاقم اللوغو بجل اساس نتعاقم اللوغو مهنياتو حزب إرترا اب إرترا زنبر زلو حزب اب شجري زلو زنبر زلو سراويت إرتراون اب شجري زنبر زلو سلامتا كن اساس عدل رخيب له اب دنب فتحي كلعال زي قبؤو كزرب زي قبؤو حسابن زربان زمصو سبات مس بزحو نزدن بفتح مسبتاتنو اتم تسفا زغورص حان غليام كاني نسياس تسفا وريصن كيفوتو دغفو مالتي حجي بعل سلطنه زساسيو كم زغلغله ريتي كوبلو صنحكو ايو كالوت كالوت كلنا نفلطمينا سلازي انتايو نابنت بزعبا ناي سلطنه قال نجر كزاربن صنحكو سلطنه ندحر زي تقريملن زنجرات زينسي تا هاد قبر زلكا مسلطنه يكون كان كل غزي مينين كتب زلكا مسلطنه بقى ترسحو مسلطنه تعوتو فتحن لوطن كم زي يله تقبص سلطنه تبل كلخا ولا نسلطنه دغيفهم صعبتو زخد زلو سوات مسኦም سي زخونه ነገር ክሰርሕ ከም ዘይትኽእል ቀቢጽካ مسኦም زربادو مسኦም كتعدو
مسأم أبي لايف جلس إلك حلو لو كتب الموعى المحدار أيدلن تعوت أنا قريه لنا مودار بقى تعوت أنا قريه سلطنة سنة عملت جنباري كم زين حرقين خطرف الله بلا كان حساب جنبار كان عود بوه نعوت النياب لك مرقص بهالوني بلون هذا سبسي نصر ولا بقى بجنبار كنا بإثيوبيا جنباري لنا كن عوت نخليل نقيس بقى نتزخيت كمان كوسي بقى بخمي تقوموا تفلت نسخة مالتي مس أبدا ميركاس كان بيبلكات تطفأ من قد دخل نصر خون مالتي إذن يسألت أنا جن نحسابتي تريو نحسابنا بقلخ أنفت كتأمت تريو بقى عشجار خويني مالتي سلازي تاي أنا حجي كساب حجي نسألت أنا كأرانكم زلوا عقلاء وانا تريتي يقدف نيري حجون حجي كابزن كلن ندح زي تعاري مسلت أنا بقى تنسلت أنا هدقف زخير مسؤول دقف عين كل اللي يبال مالتي كساب زي حجي زخدا زلوا سلت أنا بقى عند حرقات إلي قن مسلت أنا خون كات عوته فتح لوت إن كان زيلو مقبات سلت أنا مالتي شعديم كلتا شعديم ولا سلسم يتدم دقفتو وسيكا مالتي صوت راح يكونن نابن سلت أنا بزعبات عمز قتا ما يجمر تاقيزي خزارب كله انتاي زبر رئيته بني راني تعمز قخن حدوخن إثيوبياويان بزهابوخا إنفورميشن زخوني إرتاو خطون كفو يبل كان إلي رئيته قدي فنيرا ولا كمتن تعمزقي سلت أنا زبلو حدا إثيوبياوي نسلت أنا تتنقو قولو مسجد فركب الله إلا أنا أمنني تا توقع سلت أنا إرتاوي ركب الله ودي مسجد يوبلون دليل فتح بعنا نصنعه ناتي مرقص انسا سلت أنا بزعبات عمز خزارب كله بتعمل جمرتها ما إلي ريتهيبه حجي إذا سلت أنا ببعض عمز خزاربون جيجايو إثيوبياويان ببحر خادو بالإلاونات كادو كما هاجر كنبتاتنا كاينة زبلوخا زلو وسي كفلاليو خانا يقدنتيو جيجا حساب مجبط زي بلو زربا حيزون كموصخا فلاليو خا خزرقو نا كله فحفح بلوغاسي قدنتيو يجب عن حنا كم جمرتا خمس لسردان أنا نبع علي إذا سلت أنا بزعبة طعمزقي شبت رخيبة دو حدد زبلو زلو بطعمزق بخال أوتنسي جيجا يزخون سب كي قبلو إلي رئيته قديفة بحجون نساينا هنفلت أزلنا سلت أنا من يهبوه ذهب يهبو بزعبة طعمزقي دي بزعبة كالي دي ذهب يهبو إثيوبياوان كم إثيوبياوان بعل أب أحمدسي بزعبة بحر إيرترادي بزعبة حجر إيرترادي بزعبة حزب إيرترادي بزعبة لونة إيرترادي انتاي علامة يزلون كلنا نفلت عندنا إيرترا غازا هنقبرنا زبلكا منغستي عسبنا هنا زبلكا منغستي إيرترا فناتحنا ناب إثيوبيا هنطوينا زبلكا منغستي إيرترا هم حجر كساب زلا إثيوبيا حجر كوينا خطقصلا يتخلنا زبلوها إثيوبياويانسي قدنتيو ني إرتراويان زفلال حساب حيزون كموصوخاسي قدنتيو كسنفوها نحرو خوينم زفلال حساب كفطرو كاخول اللوام ني هامانو ديو ناي قال ديو كروكو علكا خول اللوام بك همزنا يبع سلطن زغرو بزلو كستو تطنقولو هقدافي كستو خمز خيدلو تطنقولو زبل حساب حيزوم لكا كموصون قدنتي مغنيات علامهم بعل أب أحمد انتايو كلنا نفلطينا أب أحمد سي إرترانا بإثيوبيا هنطوينا نابل خلوين نزيهم جنباري لكم تقالوا سوزو بلوم زلو أب أحمد إرترا فناتحنا بإثيوبيا خطوان نابلسي نقل إرتراوان أحواتنا بهايمانوت مسلم كقالوا كم زلو ما أفكد له ما بإثيوبيا نريم علينا كردانا خلال له كم زعينت كاكايدو هلو هجي بعلم صحف هابيلم ناي بوليسي دو ناي بيت فردو كستو تنقولو قال خبلو خاسي ايزي نعوم كو قبروز قبوهم ينكا بزعبا إرترا
كم تزبلوا زلوا إثيوبيا بزي بحر نبراي تخيلنا إثيوبيا هاجر كوينة تقصن نحر كوينة إرتاح تقولي بلان إيام زبلوا زلوا سلازكم زبلوا زلوا حيلتات ويمنجسي إثيوبيا نعها زفلالي حساب حيزوم الكعكم وصو قد النتيو نقاليها هقدا في تتنقلوا إلى ورقة شبط رخيبنا لهم كدروح الكلام كوبو خايم كم سلت أنا زغربا مالتي نقاليها بحيمان تطرنف بقلة تودب كبلو خايم نقاليها قال خبلو خايم قد النتيو هجي كونن كوزي قدم أب حمساتات جزاتي أب إيرترا زكايد وزنو بوري كمي بالكانت هزبي كتصنفون نحرهنكا نحد هزبي بستفل عليه كتقما معلكا فحفح خطبول لك شعو فحفح مسبل كايوها بكونا دي بقلدي كتعوتو اللي تقل وي فحفح مسبل تسفع أوريتسو أبتحتها كمبركا خيخ مالتي هجي بعد سلطان ايفولطني بقى ايفولطني دافلت أدي نز نجار زغبرل زلو نزينا عندنا عرب مالت زم جنبار 4 كيلو زم جنبار ناس بزلو بزح نجار علندي ولا نت عندنا تسامي عمدين جلز بهالون علندي نعو دي سرحلو زلو ويستقري هديو كم عين الزكايد زلو جيجا إزي ببعض عمز زاربو سلطنون زخونه سب نصر تكون له كمزي سلطنه بزعبا عمز زبلو حاده ኢትዮጵያዊ ጭብጥለና ሰልጠነ ምስ ህግደፍ ርክብ ኣለዎ ተጠንቆቁሉ እንተይልን ንዓይ ኣይቅበለካኒ ኣይምልከተካኒ ይዝብሎ ምክንያቱ ሰልጠነ ኤርትራዊ ከም ትዝፈልጥ ኣነ ማለት እዩ ምስ ህግደፍ ርክብ ኣለዎን የብሉን መጽናዕቲ ንኤርትራውያን ደለይቲ ፍትሒ ዝምልከት እምበር ኢትዮጵያውያን ተጠንቆቁሎም ኩመ ወረቀዶም ኩመ ጭብጥ ደኹልና ኣይንጽበን ሓሰብቲ ጽቡቕና ስለዘይኮኑ تخردعنا خيل اللوجو حجي زيركا سلطنه كساب حجي زخوده زولو انت زي تعريملو اخايدو حدغنياي ندم بفتح زتقم طباينا خايدان يوبلون ده زي تعريمو بقى مسلطنه قدفيلكا تقدو فيتخلنا كرمز خل نحر خوينو تنغلغله انا هجب زمسلنا ريتي غدفلخو كرمز خل نحر خويني يتعرم كرم نحر زي كل كوينو جن أخايدا نايسلطنه حدغنيا مخانو كنفلطو هنقلالنا اب ጉዳይ ግንባርዶ ግሎባል ኣብቲ መጀመርታ ግዜ እንታይ ብነሩ ትዕዝብትለና ኩልና ሕጂ እንታይ ይዝብ ዘሎ ትዕዝብትለና ኩልና ኣብ ጉዳይ የናስ ኣብቲ መጀመርታ እንታይ ብነሩ ትዕዝብትለና ሕጂ እንታይ ብላሉ ትዕዝብትለና እዞም ተጋሩ ከም በዓል ጎደፋይ ገለገለ ብዛዕባ ኣብ ህዝቢ ኤርትራ ዘጋጠመ ቃል ምስክርነቶም كهوبو خزاربو خلو نمنتاي تزاربو يلكو إلو صرفهم زواردهم زل سلمنتاي هجي إذا خل دماميركا ناي سلطنة أخايدا ندم بفتحي إعناويو زخانة سفولت زلو هجي إعناوي أي تكمي بكا كرم زخل الحرقينو يتعرم مهنياتو قلبال برجن حمد فريسيو حددو يلان كبل كله من سلطان هيبوه من سلطان زخون سب فوتو زلوه جلوبال برجن حمدو قالون يلون سي وصيكو اوج من حلفنت هيبوه من سلطان هيبوه زخون سب حسوه زلوه مالتي channel حيسكا نسخا وكلنا ناي طرنافن ناي ودابن وصيخا ختزاربسي حدا زي حلفنتاوي سب زكايدي انتا عنوة تفتيرو نابنت غلوبال برجن حمدو كم بيلم سلازعنو وبرجن حمدو تاغاتي مولو قدامته عنوتو سلطنن كيراسنيم دحرو بعلو فيالو بعل قللو تنقر خدعنا خدالو بلكع فتحن لوط نكون عوتن حرو خوينا كابزن كلن صقامات كاي وصانا فتحن لوط ناي زربات راح خوينو خطر مخانو كلنا هنفلط نكلالنا سلازي بزعبا سلطنه هجي زنكبلن صنحكو سلطنه تتعريمولن صبو بزا زلوان حرق صيل جن حنتتاي كشقط يبلن جنبار الله زبحال إلو خشقط يبلن كرم دحر خوينو
ግንባር ንቃለስ ኣለና ግንባር ኣሎ ዝብል ሸቐጥ ደው የብሎ ንሓሳብ ግንባር ኣሎ ንሓሳብ ግንባር የለን እንዳበለ ግን ሰብ ከደናግር የብሉን ግንባር ኣይነበረን የለን ኣይክህሉን ኢኻ ኤርትራውያን ኮይኖም ኣጎድኒ ኣብ ሕመድ ግንባር ፈጢሮም ክዕውትዎ ዝኽእሉ ነገር የለን ታገለገሊኣ ኣብ ቲክቶክ ኣነ ግንባር ኣለኹ ተቃላሳይት ብሲል ኣብ ቲክቶክ ገለ ፌስቡክ ትዛረብ ኣብ ዩቱብ ትዛረብ እያ እቶም ውሕዳት ዘንገለገለ መመፅኦም ዝሰኣሉኻ ንፈልጦም ኢና ረብሓታቶም እንታይ ምዃኑ ነቲ ግንባር ዝብልዎ ብምንታይ ይጥቀምሉ ብምንታይ ይሽቁጥሉ ኩሉ ሰብ ትዕዝብቱ ኣለዎ ብፍላይ ኣብዚ ሕጂ ግዜ ኣብቲ መጀመርታ ገለ ሰብ ግርህነት ነይርዎ እዩ ምትላል ይታለል ነይሩ እዩ ሕጂ ግን ብዙሕ ሰብ ብዛዕባ እዚ ናይ ስርቅን ቀጠፍጠፍን ግንባር 4 ኪሎ ብዙሕ ሰብ ተረዲእዎ ስለ ዘሎ ሰልጠነ እዚ ሸቐጥ ግንባር ኣሎን የሎን እንዳበልካ ዘረባ ደዋብሎ ግንባር ኣይነበረን የለን ኣይክህሉን ኢኻ እዚኣ ክፈልጣ ክኽእል ኣለዎ ሰልጠነ ክእረም ድሕሪ ኮይኑ ክእረም ክኽእል ኣለዎ በታ ዘለኹዋ እየ ዝኸይድ ብሕልኻኒ ቶም ምስኡ ዝኸዱ ይኸዱ ብደረጃ ድሌት ፍትሒ ግን ሓሳብ ዕናዊ ምዃኑ ካብ ግዜ ናብ ግዜ ርኢና የለና ብጀይኩ ብዛዕባ ተጋሩ እንታይ ክዛርብ ዝውዕል ዘሎ ክሳብ እማ ሓደ ኤርትራዊ ኮንካ ሲ ኣብ ናይ ተጋሩ ነቐፌታ ክህልወካ ክእል ሓሳብ ክህልወካ ክእል ርእቶ ክህልወካ ክእል ካብኡ ሓሊፍካ ፀርፊ ዝተሓወሰ ምዝራብ ግን ብጣዕሚ እዩ ዝሕፈር ሰልጠነ ሕጂ ኣብ ገለገለ እዋናት ክዛረቦ ንሰምዖ ዘረባ ኣሎ ልዕለይ ንህዝቢ ትግራይ ዝሓልየሉ የሎን ንህዝቢ ትግራይ ልዕለይ ዘኽብሮ የሎን ንህዝቢ ትግራይ ልዕለይ ዝሓገዞ የሎን ይብል እዩ መጀመርታ ብዙሓት ሰባት ትሽቁጥላኹም ሕጂና ወላ ሰልጠነ ገንዘብ ኣነ ብግቡእ ኣኪበ ብግቡእ ብትኽክል የሰርሕ ገለገለ የብል እዩ ኖ ሕራይ ፅቡቕ እታ ገንዘብ ሰደድካየን ሂብኩሞምን ኣይሃብኩሞምን ተሳኢልኩም ቪድዮ ቅርብለይ ምባልካ ፅቡቕቲ ዝኾነ ሰብ ክፈልጣ ዘለዎ ግን እተን ገንዘብ ናብ ሰልጠነ ክእከባ ከለዋ ክንደይ ነይረን ዝፈልጠን ሰብ ኣሎ ድዩ ስታቲመንት ኣውፂኡ ክንዲዚ ሰብ በዓል ክስቶ ክንዲዚ ከፊሎም ብዕለት ክንዲዚ ብዕለት ክንዲ ወይ ከምዚ ኢሉ ስታቲመንት ሒዙ ዝቀረበ ሰብ ኣሎ ድዩ ሰልጠነ ድውለ ከም ሰልጠነ ዝኾነ ነገር ማለት እዩ እዚ እውን ብዙሕ ነገር ማለት እዩ ትዋና ነገር ግን ሕጂ ሰልጠነ ንህዝቢ ትግራይ ሕጉዞ ስለ ዝነበርኩ ክፀርፎ ኣለኒ ንህዝቢ ትግራይ ከምዚ ብሎ ስለ ዝነበርኩ ምስ ኣብ ሕመድ ኮይነ ደም ከምብዐለኒ ዝበሃል ደዋብሎ ንህዝቢ ትግራይ ተሓልየሉ ንድሕር ኮንካ ህዝቢ ትግራይ ንሕወሓት ክጉሕፋ ክድግፋ ንህዝቢ ትግራይ ዝምልከት ዓቕሚ እንተሊካ ትሕግዞ ዓቕሚ ይብልካ ኢድካን እግርኻን ዳኣ ትሕዛ ኣለካ እምበር ወወፂኻ ንሕወሓት ደጊፍኩማ ንሕወሓት ትግራይ ሃገር ክንገብራ ኢና ስለ ዝበሉ ወይ ሓደ ስለ ዝበሉ ክትፀርፎምን ከተዋርዶምን ፅባሕ ታሪክ እዚ ክሕተካ እዩ ይሕግዝ ነይረ ገለገለ ከምኡ ግደፎ ሓደት ይሕግዞ ነይረ ትብል ዘለካ ህዝቢ ዋፂ ዝሃበካ እዩ እቲ ህዝቢ ኣዋፂ ዝህበካ ዘሎ ዝነበረ ሰብ እውን ብትኽክል እቲ ህዝቢ ዘዋፅእ ኩሉ ፅሒካ ዳ ናብ ህዝቢ ትግራይ እንታይ ጭብጥ ኣለካ ባንክ ስቴትመንት ንሰብ ኣርኢኻ ትፈልጥ ወላ ብሕጂ እውን ገንዘብ ዝእክብ ሰብሲ ክንዚአን ኣብፂሐ ኣለኹ ጥራይ ዘይኮነ እኹል ኣይኮነን ንሱ እኹል ኣይኮነን ተን ገንዘብ ዝኣከብካለን ታ ባንክ ስቴትመንት እስከተቕርባ ክትክእል ኣለካ በብዕለተን በብሰዓተን በብመዓልትን ዝተኣከባ ገንዘብሲ ከተቕርብ ክትክእል ኣለካ ዝኾነ ሰብ ማለት ገንዘብ ናይ ህዝቢ ዝእክብ ሰብ ብሕጂ እውን ማለት እዩ ብትኽክል ዝሰርሕ ኣለኹ ዝብል ሰብ ንሕሪ ኮይኑ እታ ባንክ ስቴትመንት ከቕርባ ክኽእል ኣለዎ ነብሶ ከፍ ሰብ ኣበኔት ሰከንዲ ከፊሉ እውን ፈልጦ ክኽእል ኣለዎ ሰብ እምበር ኣብቲ ገንዘብ ኣብቲ ባንኪ ክንደይ ተኣኪቡ ሰብ ዘይፈልጦ በቃ
ሰዲድካ ስእሊ ጌርካ ክወሃቦ ከለዉ ገለገለ ኣርኢኻስ ኣነ ብትኽክል እየ ዝሰርሕ ኖ ብትኽክል ትሰርሕ ዳ ከይትሰርሕን እተን ገንዘብ ክእከባ ከለዋ ክንደይ ተኣኪበን ጭብጢ ርኢኻ ትፈልጥ ዶ ባንኪ ስቴትመንት ርኢኻ ትፈልጥ ዶ ብሕጁን ዝኾነ ሰብ ማለት እዩ እትልካ ግን ወላ ብትኽክል ስራሕ ወላ ብትኽክል ንህዝቢ ትግራይ ሓግዞም ሕጂ ንሕወሓት ደጊፎም ኢልካ ክትፀርፎም ማንም ትግራዋይ ኣይግባኣከን እዩ ተጋሩ ከም ተጋሩ ንሕወሓት ክቃወምዎ ክድግፍዎ መሰሎም እዩ ጉቦኦም እዩ ተጋሩ ከም ተጋሩ ኣብታ ዕፁቱ ትግራይ ሽግርና ከጋጥሞም ብፅምዶ ድዩ ብሰላም ድዩ ብዝተፈላለየ ቦታን ከባቢን ብፅምዶ ድዩ ብሰላም ኣፍ ደገ ክኸፍቱ መሰሎም እዩ መን ኮንካ ንስኻ ንሕወሓት ደጊፍኩም ኢልካ ትፀርፎም መን ኮንካ ንስኻ ፅምዶ ኢልኩም ምስ ሓደ ተቃሪብኩም ኢልካ ትፀርፎም ስለዚ ሰልጠነ ደውበል ክበሃል ኣለዎ ወላ ኣብ ጉዳይ ተጋሩ ዘካይደ ዘሎ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ እውን ፅቡቅ ኣይኮነን ንቐፃሊ ፍጹም ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ ተጋሩ ከም ተጋሩ ብዙሕ ሽግር ኣጋጢሞም ኣሎ ልክዕ ከማና ከም ኤርትራውያን ሕጂ ብዙሕ ሽግር የጋጥሞም ኣሎ ማለት እዩ ኣብ ትግራይ ሲ ግፋ ይሃሉ ኣይሃሉ ንተጋሩ እዩ ዝምልከት መን ኮንካ ንስኻ ሕወሓት ትግፈፍ መንግስቲ ትግራይ ይግፈፍ ኣይግፈፍ እንታይ እተወካ ምክንያቱ ተጋሩ ከም ተጋሩ ሃገር ክኾኑ ደልዮም ኣለዉ ድዮም ሃገር ክኾኑ ንሕሪ ኮይኖም ከዓ ናይ ግድን ክቃለሱ ኣለዎም ታይዳ ከይተቃለስካ ዶ ሃገር ትከውን ትኽእል ኢኻ ሰራዊት ዘይብልካ ዶ ንትግራይ ክዘምት ዝመፅእ ሓይሊ ክትከላኸሎ ትኽእል ኢኻ ብግፋ ድዩ ብኣረዲእካ ድዩ ግን ኣብ ትግራይ ዝካየድ ንተጋሩ እዩ ዝምልከት ተጋሩ ከም ተጋሩ ንሕወሓት ይደግፍዋ ንሕወሓት ይቃወምዋ ንተጋሩ እዩ ዝምልከት ጉዳይ ኤርትራውያን ካን ኤርትራውያን ዝምልከት እንተጓሩ ይምልከቶምን እዩ ኣይምልከቶምን እዩ ምስ ኢሳያስ ዝፀመዱ ይደመሩ ምስ ሕወሓት ይደመሩ ምስ ድሌቶም ከም ተጋሩ ወይ ከም ሕወሓት ንደለይቲ ፍትሒ ኤርትራውያን እንተ ተንኪፎምና ግን እታ ነገር ሸዓት ትለዓል እምበር ንድሕነቶም ክብሉ ምስቲ ሓደ ክፅመዱ ምስቲ ሓደ ክድመሩ ምስቲ ሓደ ዲፕሎማሲ ክስርሑ መሰሎም እዩ ተጋሩ ጉቦም እዩ ሕጂ እዚ ናይ በዓል ሰልጠነ ኣካይዳ ብኩሉ ነገር ሓደጋ ከም ዘለዎ ክንረድኦ ንክእል ኣለና ሓደ ኣብዚ ናይ ተጋሩ እውን ገለ ተንኪፍና ኣለና ኣብ ዘይምልከቶ ተጋሩ እውን ክትፈልጥዋ ዘለኩም ከም በዓል ሰልጠነ ነነጢሮም ዘካይድዎ ንዝኾነ ኤርትራዊ ከም ዘይምልከቶ ክትፈልጡ ትኩለኩም እቶም ደንበ ፍትሒ ግን እዚ ነገራት እዚ ከም ደንበ ፍትሒ ብዙሕ ሽግር የጋጥመና ከም ዘሎ ብዙሕ ሽግር የጋጥመና ከም ዘሎ እቲ ምክንያት ምብትታን ናይ ደንበ ፍትሒ እቲ ጠንቂ ክንፈልጦ ክንቀል ኣለና ምናልባት ብዛዕባ ሰልጠነ ንዛረበልና ከም ሰልጠነ ብዙሓት ከም ዘለዉ ንኩልና ርዶ ነገር እዩ ግን ኣነ ስለምንታይ ብፍሉይ ንሰልጠነ ታርጌት ዝገብሮ ግን ርዶ ነገር እዩ ዓብ ሚድያ ሒዙሎ እንተ ብፅቡቅ እንተ ብሕማቅ ዝሰምዑ ሰብ ከዓ ብዙሕ ኣሎ ማለት እዩ ሕጂ ንቐፌታ ዲ ወይ መረምታ ናብ ሰልጠነ ከቕርባ ከለኹ ንሰልጠነ ይኮነትን ሰልጠነ ጥራይ ኣይኮነትን እቲ ነገር ብከምኡ ክንርድኦ ንክእል ኣለና ሰልጠነ እንድሕር ተኣሪሙ ብዙሓት ሰባት ክእርም ይኽእል እዩ ሰልጠነ እንተተጋጊኻኒ ነቶም ዝጋገይዎ እቶም ዝከታተልዎ ምስኡ ክጋገይኦም ማለት እዩ ዋና ነገር ግን ናይ ሰልጠነ ብዙሕ ነገር እዩ ዘለዎ ኩልና ንሰምዑ ንገለገለ ሰባት ሓግዝዎም ሳብስክራይብ ግበሎም ክብል ንሰምዖ ከምኡ ምባሉ ፅቡቕ ካብ ግዜ ናብ ግዜ ፀርዓ ኣነ እንታይ ኣለኻ ኣነ ንክስቶ ከምዚ ኣምሰለ ሰብሲ ሳብስክራይብ ግብሉ ሓግዝዎ ገለ ይብሎም ምሻብቲ ክዛርብ ንሰምዑ እንታይ ብል ኣብኣኻኒ ሰልጠነ ይሰዲዱልና ሰልጠነ ይነጊርና ኢልኩምሲ ኣብቲ ኮመንት ካፅሓፍሉ ይብሎም ኣገለገለ እውን ርኢ ኣነ ሰልጠነ ይነጊርና ሰልጠነ ይሰዲድና ኢሎምስ ኣብቲ ሓግዝዎ ዝበሎም ሰብ ኣብኡ ብቲ ኮመንት ከም ኢሎም ይፅሕፉ ማለት እዩ
معرك كندزي بسبات مصوات بطعم حدقينيا بطعم حدقينيا كيدكم أبت سبتيو سلطنا يسديدنا لكم كومنت صحفلو الكان السب بأموره بأتحساسه مصوات بارنتي سبات بعلنا مزينا بعلنا حسيبنا بعلنا استوعلنا نينا يسبخا لايك كتبو نينا يسبخا سبسكرايب تقبرو نفسنا مليخنا نفسنا نونن سبات كون كلالنا بفلاي دنب فتحي قبر تباهلك تقبر نحرونك ترقم يبلكان زخونا نقر درجة فتح اللوتن زي حساب زي زوات عنا كمزيم سبات كمزن حساب زارو بيهم نفتح اللوتن يتقمنا ايو يهاسينا إلك هتزارب صبوغي حبريتها هتقرب حبريتها شركة تقبر ماليتي قل كيدكا خمزي إلكا سابت كومنت تصحفوا له سلطنا يسيدنا إلكا تصحف تبا هيلكا أو هيلكا سلطنا يسيدنا إلكا تصحفوا بتو كومنتي بتعمي زقرم جيجا إيزي جيجا تنكم تبلو سوات كانسي اوكي سلطنه اتي حساب ناي سبا سميعو اذا خستو كمان حساب سلا زلوو ايتفلطونو همي تخاتاتلوو صبح حساب سميعلو سبسكرايب نتغبركم له لايك تغبركم له صبوقي كمزا خمانا نفتح اللوط اندو كمزا خمانا حساب حيز زخي زل سب الكا نسبات كتلا لصبوقي كينو وغن تم سبات سميعهم انتاي زبر كومنتي كصحفو وين انتاي زبل ابت كومنت حساب كصحفو جن ناي بعلم وساني يكون زغبو امبر او هيدكم سلطنه يسيدنا لكم صحافو الكايونكم الهم زصحفون دحر كوينمسي يحفريو زيون كابزح غزي انا اندا غرمن صنح نغراتي لمنتاي نزارب علونا نعمل زي اسنجسي سبسي بقى نفسه مليخ زحسب سب كون الله نفسه مليخ زو سنسب كون كلالو نفسه زي ملخ سب ترجم يبلون لو ممسخال صباح مسخال الون يلون كفطي يتخلنها بقى نفتح اللوط انسي كوكيب كاتو وسد سب كون يبلون بقى بريدي زخي سب راح يقعوت هكا كعوت زخيل بحساب ديو بستفل عليه نجسي نفسه مليخو ترديو استنتينو زو سنسب كونا لو ومبر قبري لك خم أدقبقلي كوكيب كايت خيت السب قن ترقم يابلون صبحون قالوا كوكيبون كوزدو خوليهم ترقم يابلون سبنا جزارو سميزان كله خلالو سب بناي جزارو سميزان بناي جزارو سو مستوعال كوسن كخل علوه بناي جزارو سرديت كأنه لايك دي خير شير دي خبل كومنت دي خجبر وزته انتي خجبر ناي جزارو سو ساني خون علوه ناي جزارو سو مستوعال كله لالو ومبر كيد كمتع ابتا كومنت ابتا channel كيد كاسي ابتا كومنت صحفوا له خسلت انا سيدن خسته غرينكل سيدني الكا صحافها الكا يخيدو صحف سب نحرو كاين يحفري طعمي حفر كابزم نهي قدف غبرو تباهيلم زغبرو كابኦም زغددو مالتي زيجي كمز عينه تحساس بحيسكا كم يغير كفتح لوطن كتعوت غبر تباهيل كان مغبار اب هقدف من يمنم زلو اطاقعو تباهيلم زطاقعو سعسعو تباهيلم زسعسعو يا ابدن بفتح خا غبر تباهيل كتغبط راح نحرون كاታይ ترغم አለዎ فتح لوطن بريدي تخاطعو تتخل مبر بقبر فتح اللوطن سي زن حساب كطعمنا خئليو افتح اللوطن زن حساب كهاسينا غدانا يخئلي الكا تحساب خنا بهزب يختورد زلكا سبكا ترديو استوعلو شعو نفس وكف سب بناي نفس وكف ولقو رديت حسابه قدف خلالو كوقاوم دي خدقف دي ابتا كومنت حسابه قدف خلالو ومبر بقى ابتا كومنتي
لتنكيل الكا صحافي الكايو بقى لتنكيل الصحف تاي ترجم الله وزي وخمسة عينة تحسبها زمس فتح ترجم يبلون كواناي همم زبدي حدا كرم تخسجر زي كوانا مالتي زيون انت عينة صقام كم زفتر سلطنة عزيمنا لنا بزحات مالتي دو قبل خلال الله بي سبات كتصاوت يبلون يا سبات كتصاوت يبلون سبات كتلالت خلخا كمزا أمثال سب كمزا عني channel زلاتو صبح حساب يوردي نفتح لو تني طقمناي مس نحنا حساب سامعيو شركة جبركم تخاطلوا حجازي نخلنا ببزلنا قال الكا أدبايس وانا تسب سميعي تسب جن انتي اللي يو أبتا كومنت هالصحف حط له ودي حطوه هالصحف هاللو نيجزار سوساني ريت له ودي ويكالا خال حساب له ودي تأمبر جبر تبهيلو طرح زقبر حبرتسب حجة عبدن بفتحها عند أفريقات خين حروانكا بارنات يهم زنا هيك ترجم يابلون بقى سبسي حساب حجة رحيب ناب حزب الشرك بلا زلوبو أبتا شرز تبهالت حساب كاني حزب خم حزبي نعوز مسلو كوني عدي جيجا حسابو كقدفن حساب خربن كخل علوه نيرتراويانسي زتفل عليه حساب مسن رئينا كنعوت نخل ويدما استفل علينا ناي ولكنا حساب ببز مسلكا أمسيخا مستخاتعخا نعخا زتقمك حساب نخلخا كاب جزينا بجزي كتفتر تخل ماليتيو امبر تخوكيبكا قبر تبايلكا تقبر تخوكيبكا تخيط زيد أبه قدف نزلو أبه قدف نزلو نهندقم انتاي فتح اللوطنا بلينا زي بخم زخون كنريو هنكال علينا بزغوني تي مدب كاينو حنا كم زا عيناتات نحراتيخا بزح لعال خالي كاب جزينا بجزيون كنمصوينا بزعبا إذن حج الزارة من زلخو نقابل نسلت أنا بزعبا يتزاريب كان زلخا حاسوتي جيجا انتو يدقن بقال استزاربن تنبيدتاتون كوربا لخالي زن زارة من زلخو بزعبا سلت أنا سي كلنا ون نسحتنا أي مثلنا كلنا نسحتن ماليت كل ناس نأمنو لخوين يسمعني وانا نقرقن أنا بزعبا سلت أنا دي بزعبا دي قلديو بزعبا حدا دي خزارب كلهم زحجي كيدكا كنت تأراريمي بقى كنت تأراريمي تفتحين لوطن تأراريمكا بحدا سريحكا زتقمكا بحدا تسرحلو زي تقمكا بحدا تراد إخا هم زي تقمكا كتراد ألون دحركي إلكا أخا تفتحين لوطن كتعوتا تخيل امبر كم زنا يبع سلت أنا بقى ويزر نفاس كل أنفت استفلا لا حساب معلتن صومن بقى بتي استفلا حساب حسكات مص دحان صبحتها قال حسكات مصنا بتحدا قال تكبر بتحدا قال تفرصو زينا بزخونه فلكت قبلك ايكلني اميديا طرحها تقومو تخل كم زنا يبع سلت أنا لكعي اميديا سلطنه تقومو له خلالو يتقومو نريلنا حجي اتي استفلا عليه حساب حزوه زخيت زلو بزح حساب ترديو ولو معرخ ندي دراما ناسرحه خيدالون سلطنه بزح حساب ترديو ولو حجي سلطنه كانت يكفل زلو ولا كساب حجي استفلا عليه ساير حساب حسكات خود زلخه من البات بحجي كساب حجي كنت قوم لصنيحات خلها ولا نسبات كتؤمنوا له كتؤمنوا لصنيحات خونها بحجي كن سبات كتؤمنوا لهم زي تخيل تفلت تكل عليك كتقرم تحزي كيلكا سلطنه نبعلها كتهسنبر سلازي تقرمكا مانم كال زهسسب يلن تحزي تقرمكا سلطنه طرحها تسخم زل تخيل مالتي معناته بزعبا تقارو تحزي تقرمكا موداتن صحاها الصحنا صحات وارد ساعات فشل
ብዛዕባ ናይ ኤርትራውያን ድሌት ፍትሕውን እዘን ትኸደን ዘለኻ ተኣዲብካ ኣስተውዒልካ ትዛረቦን ተሓስቦን ብረብሓ ፍትሕን ለውጥን ካብ ግዜ ናብ ግዜ ኣስተውዒልካ ክሰርሓሉ እንተዘይክኢልካ ኣብ መወዳእቱ ከምዛ ሕጂ ውሕዳት ሰባት ብከምዚ ዓይነት ንገልፀካ ዘለና ካብ ግዜ ናብ ግዜ እቲ ዘይተረዳእካ ወይ ዘይፈለጠካ እውን ክፈልጠካ እዩ ስለዚ ሰልጠነ እንተ ተኣሪምካ እታ ረብሓን ጠቕምን ቀዳምነት ንዓኻ እያ ክትፈልጣ ዘለካ ክብል ይደሊ ሰሰናይ زمنا ممزنين حدا جينا بوليتيكانيا زبحال ومراحل جينا ني هاجري زبحال بسلة أحمر زلوا بسلة بوليتيكا زلوا سلام نبرين فتاوز غير فتاوز زبزح روح زلوا زقرب برا وين برا زوات أوتو زلوا نوع حدثهم سلام سايك وادا دارو زبل